ادا مان پنڌ نٿو ٿو وڃان. اڙي وڏيرو جهنڊو خان ويٺو آ، پئسا وٺون ٿا پيا، پڳائون اچي ڀيڻا ڀائي ڇا آهي، اندر ويٺو آ، هلون ٿا. پڳائون ويٺو آ اندر، پئسا وٺون ٿا، پڳائون اچي هل بس پڄي ويا آهن، اندر ويٺو آ. السلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام سائين، اچو ڀائي اچو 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 اچو، بسم الله بسم الله، خوش آهيو خوش آهيو، ويهو ويهو ويهو. هي ڇو ٿو ائين گهمين؟ بابا هن علاج پئسو ڪونهي ڪو، علاج ڪارو ڪرايون. ڇا ٿيو اٿس؟ هي نٽ بلٽ لڳل اٿئي، ڪيئن کولايون؟ پئسو هجي ته ڪرايونس نه. نٽ بلٽن تي هلي ٿو؟ ها نه. مشين اٿس ڇا؟ ها نه، مشين لڳل اٿس، ڪيئن کلندي؟ اهو پئسا هجن، غريب آهيون. نه ڇا چئي مشين اٿس؟ هي ڀلا پيٽرول تي هلندو، انجڻ ڪرائي اٿس ڇا؟ هي بابا نٽ ڏنل اٿس، پئسو هجي ته ڪراچي کڻي وڃانس نه. ڇا ٿيو دادا؟ آپريشن ٿيندي، آپريشن ٿيل آ، ڄنگهه ڀڄي پئي، رات پوندي. ڄنگهه ڀڄي پئي؟ اها ڳالهه ڪر نه، مامو چرو چوي ٿو پيو نٽ بلٽ لڳل اٿس، اهي کلندي الائي ڇا، مان انجڻ ڪرائي اٿس الائي ڇا؟ ماڻهو کي وڃي. نٽ بلٽ کلندا نه، لک رپيو خرچ ٿو اچي پورو. اڇا. ها نه، غريب ڪاڏي وڃون بابا؟ مان وري حيران ٿي ويم، بس ماڻهن کي وري. بابا جي جهنڊو خان وٽ وڃون ته اهو جهنڊو خان اسان کي پئسا ڏيندو ڪين نه اهو. پئسن جي ڳالهه آ. ها نه، ويٺا آهيون، مڙئي ڪجهه خرچي ڪرايو. بابا هي ڪڏهن لڳو ڌڪ هن کي؟ هن کي سال ٿئي ٿو ذري ڏي. سال ٿيو اڃا نٿو ڇڏي؟ نٿو ٿئي نه ڇا، پئسو هجي ته ڪاڏي وڃون. دادا به بابا اهڙا قرآني ماڻهو آهن ته توهان هنن جو علاج ته ڪرايو ٿا پر وري هن جو خوراڪ به ڪيو نه، هاڻي هنن کي مڇي کارائي ماڻهو. بابا مڇيون هر شيء کائي ٿو پيو، پئسو هجي ته ڪراچي کڻي وڃون. اڙي مون کي خبر آهي تون ڇا کارائي ٿو هن کي، ساڳ جو وٽو ڀري ڏيس ٿو پيو، چانور جي مانڊ ڪيس ٿو. مڇيون گوشت ٻاڪرا گوشت. ها. معنيٰ خوراڪ ٽائيٽ آ. ٽائيٽ ٽائيٽ. سائين دوا سان ڪم هلندو نه سائين. دوا سان هلندو نه، خوراڪ ڇا ڪندو؟ هاڻي ڳالهه ٻڌ، دوا جو ڪم آ نه. ها نه. پر تون هاڻي ائين ڪري ته هتي ميان جي ڳوٺ ۾ حاجي غلام رسول جهلڻ مشهور ڊاڪٽر آ، هن کان وڌيڪ ميان جي ڳوٺ ۾ ڪوئي ڊاڪٽر نه آهي. هن کي ڏسائيس بس، دوا دارو ڪرائيس نه بابا. بابا ائين ڪيئن ٿيندو، ڪراچي جو ڪم نه ٿيندو بابا. لک رپيو خرچ اڳي پوء 5 لک ڪري ڏنو آ، 7 لک خرچ، غريب ماڻهو. اوڳاڙيون ڪيون اهي ڪيون، مٿان وڃي ويو. هاڻي هجي لک ڏيڍ هجي ته ڪراچي وٺي وڃان. هي ڇا هي ته لوهه لڳو پيو آهي. ها نه اهو ڪرائڻو آهي نه، آپريشن ٿيندو نه اهو ٻيهر وري. نٽ بلٽ لڳل آهن. معنيٰ هي کلندا. ها کلندا، آپريشن ٿيندو پوء نٽ بلٽ کلندا. ڪراچي کڻي ويندين؟ ڪراچي کڻي بابا هن کي ٻڪريون کپايم، مينهون کپايم، ڪا شيء نه بچي، سڀ ڏيئي ڇڏيم. بابا هاڻي پئسو هجي. مشين کولائڻو آهي نه؟ ها. هاڻي تون ائين ڪر، تون ڪراچي وڃ، جيڪو آهي خرچ کان توکي بچايان ٿو، ڪرايو کان به بچايان ٿو، ايڏو پنڌ وڃي هروڀرو. هاڻي هتي ميان جي ڳوٺ ۾ ٻاهر روڊ نڪري ٿو ناڪي جي پاسي تي. ها. هتي محمد اعظم جهلڻ جيڪو آهي نه مستري آهي موٽر سائيڪلن جو تمام مشهور آهي هتي. ها. بس مان هن کي فون ڪيان ٿو، تون ان ڏي وڃيس، جيڪو آهي نٽ بلٽ کولي ڪري توکي هاڻي جو هاڻي ڪڍي ڏيندو. بابا ٽي گز نه آهي، نٽ بلٽ کولائيندومانس، هي آپريشن ٿيندو بابا، پئسو هجي. بابا هي به ڏس مشين آهي نه. نه نه ائين نه ٿيندو ائين. ماما ڳالهه ٻڌ نه، هاڻي گاڏي جو به بابا جيڪو آهي نٽ بلٽ کولي مشين کولندا آهن، هاڻي ماڻهو کي به مشين لڳل آهي ته نٽ بلٽ کولندا آهن. آپريشن ٿيندو بابا، اندران آپريشن ٿيندو، اندران جي ڪهڙي خبر هن کي؟ اڙي بابا هو موٽر سائيڪل جو اندران ڪم ڪندو آهي، جيئن کوليندو آهي. ائين نه ٿيندو آهي. اڙي بابا موٽر سائيڪل ۽ ماڻهو ۾ فرق آهي. يار هو مستري مشهور آهي ميان جي ڳوٺ ۾، هڪ نمبر گاڏي ٺاهيندو آهي. يار توهان کي اگر گاڏي جو مطلب ڪم نه وڻي هن جو ته تون پوء موٽي آ، پوء توکي مان ڪراچي موڪليان. بابا آپريشن ٿيندو ائين ٿيندو، گاڏي آهي نه ٽيڪٽر وارو نٽ کولايان وڃي، هي آپريشن سان نڪرندا، پئسو هجي. پئسو هاڻي ڏسو ٿا، هاڻي انب سستو لڳو پيو آهي، اڃا لٿا نه آهن انب، سپر ساري سستا لڳا پيا آهن، ڪاڏا ڪوڙائي ٿي هاڻي. هي جاء جو ڪم جو هلي ٿو. هي جايون به بلڊنگون ٺهيل آهن، پئسو نه آهي ڇو؟ اصل ۾ بلڊنگ جيڪو آهي نه منهنجي گهر واري ضد ڪيو هوڏي وڃي پئي گهر ڇڏي اچي مون کي جاء ٺاهرائي ڏي، ان جي ڪري مان ٺاهرائي نه ته مان ڪڏهن ٺاهرايان، اهي به اڌار تي پئسا ورتا آهن، ڪنهن کان 5 ڪنهن کان 10، هر زميندار کان مان قرض ورتو آهي ورتا. ترڪي ويٺا آهن، هاڻي ڪاڏي وڃان مان؟ هاڻي چاچا ائين ڪر هڪڙو ڪم ڪر، هاڻي مان توکي 10 12 هزار ڪري مان ڏيان ٿو، شام جو اچي کڻي وڃجانء، پوء تو گاڏي ڪرائي کڻي وڃيس ڪراچي، اتي خيرات. اهو ته ڪرايو ٿي ويندو، اتي ڇا ڏيان مان؟ خيراتي اسپتال ۾ وجهيس نه بابا اتي. توهان هلو هاڻي اتو بسم الله ڪيو، مان توهان کي 10 12 هزار شام جو ڏيان ٿو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.